جا با بچینە خۆشی لەگەڵ دۆستان ئەمڕۆ opener ەکە چین و دوایی دێنە سەر هەواڵەکە بڕگەکە. ئەمڕۆ لە هەولێر دیداری نمایشی کورتە فلیمی ئەنیمەیشن بەڕێوەچێت و زیاتر لە 50 فلیم و کورتە فلیمی ئەنیمەیشن نمایش دەکرێن لە سێ ڕۆژی دیدارەکە. لە نێو ئەو فلیمانەی بەشدارن فلیمسازی کەنەدی، نەرویجی، عێراقی هەن، تەنیا یەک کوردی ڕۆژاوای کوردستان لەو دیدارە بە کورتە فلیمێک بەشدارە. جەواد موراد دەرهێنەر دەرهێنەری ئەو فلیمە ئەمڕۆ لەگەڵ ئێمەیە لە خۆشی لەگەڵ دۆستان ئێستا لەگەڵمانە کاک جواد فەرموو. زۆر بەخێر بێ بەیانی باش زۆر بەخێر بێ تەندروستی چۆنە باشی تۆ تاقانەی لە ناو فستیڤاڵەکە هەر بۆ دەستورەکەشتان هەر یەک کوردە لە فستیڤاڵەکەشا هەر یەک کوردە هی ڕۆژاوە نیە فەرموو بەخێر بێ بەخێر بێ بۆ گرتوتانە بەیەکەوە باشی خێر بێ سپاس مامۆستا چاو. چاوای جەواد باشی؟ بان سپاس مامۆستا سەرچاوە. تۆ دەست پێ بکە خۆتانە ڕۆژاوایە. نە تو نێزیکی تو نێزیک فەرق ناکە دی جەواد چەند ساڵن لە کوردستان؟ بی 6 ساڵ. 6 ساڵ لە کوردستان. باسی من کوردستان. ئەرێ ڕاستە تقریبا پێکەوە هاتوون. یعنی پێکەوە یەک ماوەیە مەسەلەن. 2013 هاتی. ڕاستە؟ دەست پێکە دە مەرزراندنا ڕووداو ئەو چاخە. فستیڤاڵەکە چۆنە ڕوا شتێکی جیاوازە بێ وابزانم یەکەم جارە هی ئەنیمەیشن بە تەنیا. طبعا ئەو ئەڤ ئەڤ نەشاطە هەن عایدی وزارە ڕۆشنبیری و لاوانە دایرە هونەرە سینەما نە ناتق بناوە فتنە بەس چتە بەحسە بەحسە چتە گواز لێ بەشدارم یعنی نێک فیلم بەشدارم فیلمیش گەلێک درێژەی بازان 59 باسی چیەکە فیلمەکە؟ سەر م هەولی دا دەمەکی کوردە بدم خویاکردن یعنی بنێرینام دە چون داعش هات چێ بووە نە بەس داعش یعنی چیرۆکەم یعنی هەر جار ناو vê کاری هەندە بێژن داعش تەنێ یەک حالەش دهێ حالەی ناوی فلیمەکە چییە؟ ناوێ ڕەحم تاری یعنی بلاک سۆل یعنی کار سەر vê عقلیە ڕەشە سەر vê دلێ ڕەشە گۆ داعش تێدا یەک شوە نمونە بوو یعنی بەریا وێ قاعدە هەبوو تو بزانێ. ئەڤ فیلم جواد؟ ئەڤ جواد ئەم فیلم؟ بەلێ ئەڤ یەک شوە فیلمێ. ئەم تەماشایش بکەم باش دبێ. دەنگ هەیە؟ بێ دەنگە؟ نا دەنگێ هەیە. یەک کاری تەیە؟ بەلێ. فیلمەکە نییە ئەوە بەس کارێکی ترە کارێکی دیکەی دەنگ را کارێکی دی. بەشەک بەشەک کارێکی من بەرێ بوو بۆ تەلەڤیزیۆن زارۆکا بوو ماڤیا بۆ قانتا سپێستون بوو یعنی بۆ دوو کارکتەر مودا مودی ناوێوا بوو مامۆستا. بەڵام ئەمە ئەمە کارتۆنە نەک ئەنیمەیشن. فەرق هەیە لە بەینی ئەنیمەیشن و زانی یەک تاکی زرافی هەیە. ئەم هەر کارتۆن کارتۆن یعنی کارکتەر جان ناوکن کارتۆن یعنی مشکلە ئەv ناوێ بە ژنەبی یان بەنگلیزی تێگوتن ئەو فەرقە دێلێتن. بخوا کاریکاتوریستی؟ من بالاساس ئەز رەسامێ کارکتێرم. رەسامی کاریکاتۆر. لێ ئەوە تقریبی 10 12 ساڵە من بەرێ خۆ دا ئەنیمەیشن. ئەنیمەیشن یعنی بمعنى رسوم متحركة يعني وێنە جوڵاوەکان. تمام وێنە جوڵاوەکاتەوە. يعني ئەف کاری من مثلا ئەگەر دبینە بالاساس کاریکاتێرم تمام. لێ پچ پچ من بەرێ خۆ دا ئەنیمەیشن دەستپێکا من ناو کۆمپانیە بۆ زارۆکە دۆرە بۆ تەلەڤیزیۆنا سپێستون جارنامە بۆ ئەم بی سی 3 کارت کرد. دوای من بەرێ خۆدا گۆ گۆ يعني فیلمی فیلمی تایبەت بۆ خۆ چێکم. یەک یەک تەجربە مە دەست پێ کرد 2009. طبعا گەلێک کار دخوێت گەلێک شغل دخوێ چورەکە گەلێکی نەبەسانیە دوێ دوێ يعني تقنيات هەبێن دوێ جەوەکی مناسبە حتا مو بکارێ vê کاریانێ بکەی. دوای من بڕیاردا چەند وا کاریکاتێرە خۆ بکەم بکەم ئەنیمەیشن بکەم کورتە فیلم. بەڵام دەستە خۆش بێ ئەمە هەوڵێکی زۆر باشە. یەکەم فیلمی ئەنیمەیشن لە باشووری کوردستان لەلایەن کۆمپانیای ئەدیابینەوە بە سپۆنسەری تۆڕی میدیای ڕووداو بەرهەمات لە نووسینی ئەمیر حاجی داود کە یەکەمین فیلمی کوردی سینەمایی کە لە سینەما نمایش کرابێ وەکو دەنگ. فیلمی ئاگا فیلمی ئاگا بوو لە باشووری کوردستان کە پێم وابێ لە ڕووی مێژوویەوە لە باشووری کوردستان وەکو یەکەم فیلم ئەچێتە مێژووەوە کە لە سینەما نمایش کرابێت و چیرۆکەکە کوردی بێ، کارەکتەرەکان کوردی بێن، جلوبەرگەکە کوردی بێ، کەشوهەواکە کوردی بێ، نازانم بۆچی. مەسەلەن چۆن یانی تبینێ جارنا پەیوەندی دەی بینی دەزگایەک کێمە فیلمێکی هەوسا چاو بەشدار نەبوو لڤی فێستیفالێ گو یەکەم فێستیفالە یەکەم فلیمە و یەکەم جوانیش بوو وانەبوو؟ تەبعەن ئیشێکی جوان. جەواد من خواست تشتێکی بپرسم تە تەنێ ئەف تشت کرد یان کەسێکی ئالیکاریەتە کرد؟ ئەڤ ئەڤ ڤیدیۆهانە من تەنێ کرد. تەنێ کرد؟ نا فیلمەکە فیلم کاری گروپە تۆ چۆن دروستت کرد ئەو فیلمانە؟ سیناریۆی فیلمەکە طبعا ئێ مشترە گوت یەکێک بەگو ئایدی هەبوو ئەسڵان ئایدیاویش منیش کاریکاتێرێکی وەرگرت دوایی کورتە فیلمە نا فیلمێک درێژە ئەزانم ئەو کارەی دوێ کارێکی ئەدژی کاری یەک تاکەمە یانی ئەتخوازم تیم هەبێ چ قەسی تەرە درێژ کرد یانی تقریبا دو هەیڤا حتا دو هەیڤا حتا ئەو شغل خلاص حتا پێنج و نه سانی تەواو بوون تقریبا دو هەفت تەڤگو کەرەکتەر تێ دەکێمێن دەنگ تێ دەکێمێن یان من محاولە کرد شتا گو ژمتێ ئەز بکارم یعنی ئمکاناتێ من دگەل وێ فکرە هەنێ گەل هەڤدو بگونجن ئەز بکارم وێ کارێ فیلمی ئەنیمەشن لە دنیا یعنی زۆر لە برەودایە وەنیە؟ زۆر زۆرتری تێدەچێ لە بەرهەمەکانی هۆڵیود فیلمی ئەنیمەیشن زۆرتری تێدەچێ لە فیلمی ڕاستەقینە وەنیە؟ یعنی تەکنەلۆژیا دەیگۆڕێ وەنیە؟ تەکنەلۆژیای ئێستا یعنی یعنی دەستپێکە خۆت ئەنیمەیش وەخت بێژن ئەفلام کەرتون دەست پێ کرد بلکی 1850 چتەکەوە دەست پێ کرد کو رسم رسم دینا بسە قورسەکی دوزی ڤرە و کەسەک خێرایانە تەمام دبی حرەکە طیورە تەیبی بدەست گێشان طیورە کۆمپیوتەر کەتت مەسەلە تۆ منها 3D گەلێکی کار دکە بوار بۆ نمونە بۆ نمونە ئەو قسەی کە جەنابی ئەفەرمێ من ئەگەر فیلم کارتۆن بم کارەکتەرێکی کارتۆن بم ئێستا بە تەنیا بۆ ئەوەی کە بڵێم سەنگەر ئاوا بکەم ئەبێ ئەم ئەم جەنابی لێرەوە فۆتۆیەکم بکە فۆتۆیەکم بکە فۆتۆیەکم بکە فۆتۆیەکم هەمووی فرێم فرێم 59 ثانیه چند صورت تێدا هەنە؟ هەر سانیکی 25 سورەت تێدا چەند سورەتن هەموو؟ یعنی تقریبا 1500 سورەت. بلێ 59 ثانیه تا 1500 سورەت چێکریە؟ بەلێ بۆ یەک کەرەکتەرێ بجا گەر دوو کەرەکتەر بێ 3000 وێنە ئەگەر سێ کەرەکتەر بە هەر هوسا بە دوو هەفتە ئەوەندەت کردووە؟ دوو مانگ. دوو مانگ. دوو مانگ. بەلێ. بە دوو مانگ کردووە. طبعا یعنی ئەڤ ئیشانە بتە ئیشێکی بەسیتە هەیە یعنی نەت تشتات سەرێ مەدە لێ وەکە گەوا دوو جەنەبە بەحسی کرد ئەف ئیشی تیمە نابێ کەسێک تاکا خوا یعنی باشە یەک تاکا خوا ت پلانێکی دەینێ لوانە ت فکرێکی دەینێ لێ مەفروضە مۆنتێر هەبێ مەفروضە دەنگ کەسێک و دەنگ ڤۆیس دەینێ سەر دەبێ موسیقاوی تایبەت بێ یعنی مخابن حتى موسیقاوی نەتایبەت بە پێنووس وێنەکانت دروست دەکرد دەکێشا کۆمپیوتەر تەدیت یعنی مەرحەلە هەنە ژێرە یا یەکەم مجانە دەست دەکشینی حتا مو فکرت تازە گرێت دێ دوایی شتەکە ناوی دیجیتایزەر پێن تابلێتە یعنی ئەو تابلێت. تمام داخلی کۆمپیوتەر بەعناها بجا هەیە شاشەیە تابلێت جی نەمایە تۆ یەکسەر سەر شاشەی شێتکەی ئەو ئاسانترە بۆ ئێوە وە نییە ئەوە طبعا باشترە. گەلێک ئالیکاری هاوکاری و لە ڕەنگ و لەوانە زۆر هاوکار بەس یا خۆش یعنی شتە هەنە علاقە بە ڕوحیەتە فیلم هەیە ئەگەر مو بە فری هاند دکێ ئەگەر مو دەست دکشینت کە ئەو بە لەمسێکی خۆش تێدا هەیە یعنی مو کەسی دبینێ دەستان بە نە طبعا نە کۆمپیوتەر احساسك بيت ديك وأف تشتهني يعني چاوە تشتێکی طبعێکی یان ژی تشتێکی دەست وەکە چاوە ببورینە وەکە چاوە ت ڕۆژنامەی بخوێنی کتابێ بخوێنی یان ژی دیجیتال سەر کۆمپیوتەر ڕوحێتە کار لەڤر جەواد لەڤر لە کوردستانێ ت ڕێکخستنێک یان ژی ت دەزگایەک هەیە گرێدایە حکوومەتێ بە یان ژی مەدەنی بە ئالیکاریە وان کاران بکە؟ مخابن ئەو تشتەوە لە تبێژی یان تبێژەوە پلان و ڕاست ئەو نینە 2014 وزارەتە ڕۆشنبیری زارو تیڤی دامەزراند لێ مخابن نەهاتە سەری یعنی ئەو دەستگا گەلێکی باش بتی برا من ساڵێک دەمان هەموو ڕەسامی ڕۆژ ئاوا و بۆ فلیم بۆ فلیم بەڕێوەبەرایەتی سینەما هەیە لە بۆ فیلمە بەس مامۆستا پرسا پرسا ئەنیمەیشن ئەنیمەیشن بەڕێوەبەرایەتی سینەما لازمە ئەو وەنیە طبعا هەر حکومەتەک و چ دەکەن یعنی مثلا فرەنسا وزارة کاریکاتورین تەجی گەلێک جوان نابینی لێ ئەم دەبینن لێ دەرێ ها لێ دەرێ ڕاستی پر خۆشکن ها. باشە لە فیلمەکەتا جیاوازی کارتۆن و ئەنیمەیشن ئەوە نییە کە ئەنیمەیشن لە ڕووی کواڵتی و دیقەت و چوونە ناو وردەکاری زۆر. Zor rast rûtir e. Wate waqiîtir û realîstîktir e. Mamoste animation animation heye û û û û layer movie heye. Cenabê tu behsa layer movie dike wextê tu bîne min dihise gelekî nerm e ziyade hedê xwe nerm e yanî. Ew ez ne wê kar dikim ez frame frame by frame kar dikim mamoste yanî her resmek pey resmek pey framek pey framek heta xilas dibe yanî. Ew ew dikare navê bike animation dikare navê bike رسوم متحركة cenabê te te got Kurdî وێنەی جوڵا وێنە جوڵاوەکە وێنە جوڵاوەکە باش ez wê fêr bim ew dihilê ku min ferq dikeve dideka tê ferqa wê çiye تقنيات مامۆستا هەیە لە ڕووی داراییەوە فەرقەکە چییە؟ تێچووی تێچووی فلیمەکە چییە مەسەلەن؟ فلیمێکی ئاسایی لەگەڵ فلیمێکی ئەنیمەیشن فیلمی live یعنی مەبەستێ فیلمی live چخۆ یعنی بەشەرن کارێ تحکمان تحکماوی حەدێک پارە دەکەم دارایی تێچووی فلیم مەسەلەن زەحمەتیەکانی فەرقەکە جیاوازیەکە چییە؟ تزانیت چ قات تقنيات وەرە تکنیک کار بینن ئەنیمەیشن دە چ قاس پارە بهتر جاتر یعنی مثلا تو گاوان بحسا فیلمێک وەکە هۆرتن دکن یان ژێ Toy Story جانا مثلا 75 میلیۆن دلار تکلف شتێکوە لێ گاوا واج زیڤرێ 300 میلیۆن و 400 میلیۆن بوات زیڤرێ یعنی مشکلە مە حتى نها ئەمە فێم نەکردە گو ئەv اقتصادەکە و پەرە پێ بەتێن و تێچووی فلیمێکی ئەنیمەیشن لە کوردستان مەسەن شتێکی ئاو چەندی تێچێ تێچووەکەی چەنە؟ مو نکارێ تحدید بکە فێ چونکە مامۆستا فیلمی کورتە درێژە کورتە درێژە یانجی بتەنێ دکیتێ بەلکی تو یەکە دوێ کۆمەک قەحوەکێ ڤەتخوی احتیمالە ت 10 ساعتان 15 ساعتان لەسەر چەند کارەکتەری تێدایە چیرۆکەکە ئاڵۆزە ئاڵۆز ڕۆژێ تە چەند ساعتان کار دکرد؟ جان 11 ساعتان کار 11 ساعتان حتى بطبيعة الحال هر رسامي انيميشن ناستني انا ئەڤ ئەنیمەیشن ڕەنج تە دخواست چێک بپرسی لێ بەری وێ 3D و ئەنیمەیشن هەر هەمان تشتە؟ هر انيميشن انيميشن مامۆستا حتى حتى 2D و 3D هەیە 2D و 3D کاری من 2D ئیتە 2D یان 3D 2D و 3D هەیە فەرق هەیە ئەو فەرقەوە هەیە گەلە فەرقە تەکنیکیە quality ە بەرجەستەترە ئەوەی 3D وایە یعنی مثلا Tom and Jerry Tom and Jerry ئەو 3D یان 2D ئەو 2D 2D Tom and Jerry بەڵام شرک سێ ڕەهەندە ئەرێ 3D واتە سێ ڕەهەند بەس زانی مامۆستا یعنی حتى نها فیلمێ 2D هەر فیلمێ مەرغوبن ji ber zarok hişt yani تدي zarok çi çawa dirسمين çi tewalê مسطحة يعني بعدي قل جماني نفا چ قاس تبسادة ديده چ قاس قبول که بهتر چ قاس درنگ شرین ديده چ قاس قبول که بهتر ارب 3D جوانه اللي بو زاروكا تبحثا مو قول عقلوا نزيك وابيكا يعني همش ايدي وهمش السيناريو هم بويناجي دەبێت مو نزیک عقلەوە بە حتا لەبەر مناڵەکانم چوون بۆ سینەما بۆ فیلمی ئەنیمەیشن بەڵام بەپێی بەپێی تەمەن ئەگۆڕێ بۆ نمونە مناڵی ورد هەتا سێ ساڵ چێژ کەمتر لە 3D دەبینە 2D چێژی لە دەبینە بەپێی دراسە دەرونیەکان و زیاتر حەزی لە خێرایی جوڵەکانە لەگەڵ ڕەنگەکان بەڵام مناڵی گەورەتر کە کاتێکە وێنەکان لە ناو خەیڵ خەون و لێکدانەوە خەیاڵەکانیا بە بەرجەستەترە، ڕاستڕووترە، واتە واقعتر و مجەسەمترە، بەرجەستەتر و ڕاستڕووترە، ئەوە حەزی لە وێنەی جووڵاوی فرەڕەهەندە. هەر هەر بعد هەر تو دی یعنی بجد بینێ سەر کات حتى چ ئاستێ دخوازێ یعنی مامۆستا بەحسە بەشێ دەروونی نەفسی دکە یعنی بۆ زارۆک. تمام دێ جبەرە گو حتى فیلمێک چێ دکەی کۆمەلێک خەلک پشت وێ فیلمێ دسەکنن عالم نفس وعالم اجتماع وعالم اقتصاد حمي حتى حتى افلم هاني ورا السري ونجاحتي بين كسك وبي مخابن نهما بحسا زاروكا كر بلا بلا درفتها بيجم قوم ما زاروكا خو اهمال كرنا يعني ام الكرد ناف كردات بشكل عام ما ما زاروك اهمال كرنا ما چه دەزگای تایبەت گو اهتمام بده زاروكا وبزانە زاروك ما بفكر نينا ما تلفزيونك فعلا تبيجي کو زاروك بفكر نينا زاروك ما حمي بر قناتێ قناتێ ئیسلامی ئەمان بوو چەند ساڵێک لەمەوبەر هەندێک تەلەڤزیۆنمان هەبوو تایبەت بە مناڵ بەڵام بەهۆی قەیرانی دارایی و ئەو وەزعی کە بەسەر کوردستان هات داخرا. درستە مامۆستا. ڕاستە ji bo فیلمەکێ فیلمەکە zarokan di warê psîkolojîk de pedagogîk de ji ya mezinan zehmettir e. Yani divê tu dîraseteke baş, lêkolîneke baş bikî heta tu 59 saniyan derxî ku tesîreke wê ya negatîf, bandoreke wê ya. Nerînî li ser saykolojî ye, li ser nefsiya zarok. Durist tamam. Çênebe zerarê negîne zarok. Filmekî mamosta Dilbixan filmekî Ediyabîn بە سپۆنسەری تۆڕی میدیای ڕووداو کە یەکەم ئەنیمەیشن بوو وەک وتم ئەمیر حاجی داوت کە پێشتر گۆڤاری مناڵانی هەبوو دەری کرد لەگەڵ هاوڕێ کاریکاتێریستەکانی ژینگەکەی کوردی بوو جلوبەرگی پاڵەوانی ناو فیلمەکە کوردی بوو چیرۆکەکە کوردی بوو ڕووبارەکان کوردی بوو ئایا فیلمەکەی جەنابیشت ژینگە و جلوبەرگ هەر کوردیە؟ فیلمی من gelekî gelekî min min yanî biçûk e mamoste eger cenabê Çima hazir me bin neanî berî tu bersivê bidî Nebîl Ehmed film ڕەنگە tune? نەیەوێ فیلم پەخشی عرض بکا. نەکەن divê divê چۆن ئەبێ tenê پەخشی بکا؟ Kîno بۆ bixwe festîvalê احتiyadî ye. yekem Aha car pexşkirin çon احتیادی yekem car بۆ چۆن festîvalê ئاسانیە؟ lê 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 ez bêjim Yani me dikaribû min hinek, poster anîbû Wê 59 saniye çend lê bidin ئەی yani. 59 saniye. 59 saniye bidin çi du saniye mamoste yanî ew Penca bû mamoste. Filmên festîvalê. diçine festîvalan tên ew kirin ne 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 mişkileyekê ئەوەی تۆ دەفەرمووی چی پێ دەرن trailer؟ Erê ew mecalê nebû yanî ئێمە ew trailer trailer çend e. Xwe trailer e. Rastî erê ew fena maye. کورت چۆن چیرۆک هەیە کورتە چیرۆک هەیە ڕۆمان هەیە ئەمەی کورتە فیلم ئەمەی تۆ کورتە ئەنیمەیشنە. لە کورتە کورتترین فیلمە. کورتترین فیلمە من هەر short بەس short بەڕاستی short نابێ پێش ئەوەی نمایش؟ بەشداری نمایش کاری ببە شەرت mamoste. gelek ew festîvalan hene berî biçin festîvalan ya nav festîvalan de tên nîşandan. Problem vê animationê hene mesela nikarim mesela biryara pişt du manga ez ê beşdar bim festîvalekê dî yek şert wa ku ser televîzyon erd nebe. Ah okey nabe. Lê min Tu xerakê mamoste yani bu xatirim. Duay kesê ku ger rexbet hebe taban ne min tenê me belkî îro zidî 17 filmê yê yê دوا پرسیار ئەگەر زۆر زۆر چیرۆکەکەت ئایدیاکەت خەیاڵەکەت کاریگەر نەبووبێ ئەگەر زۆر زۆر تەکنیکەکەت بەرز نەبووبێ پێت وایە ئەو مەرگەساتەی بەسەر کورد هاتووە لە ڕۆژئاوا و لێرە و هاتنی داعش بتانی بیگێڕیتەوە بە 59 سانیە؟ من هیوی دا ez yek canib yek takî bikişînim behsê bikim. Zehmet hemû behsa hemî tişta bikim mamoste. یەک ستۆریت گرتووە یەک ڕوودا و یەک دیمەن یەک یەک تاک چۆن داعش چی بووە؟ چما داعش چی بووە؟ کەواتە فیلمەکەت سیاسیە. طبعا سیاسیە و هیدان سیاسی ببن نەب جانبەکە. شەڵا خەڵاتە بەی ئومێدت زۆرە؟ مشكلة قال هذا مشكلة إني براستي يعني أو أيام هم يا خلاتك أز بشدار مال في في دي داري قال لك بوم مهمة كيف فهمت جو أو تشل كردستان هي جو دي داري فيلم أنيميشن هي بتشتغل قال لك باشا يودان جو دسجاي هبن جو بشتفاني في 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 مجال Festîval ku derê مزنة الفاميلي مول لە فاميلي مول سينما امباير ساعة 14 سبيتك حتى الساعة ئیرۆ 6 اه هەر کەس یەکەم ڕۆژ دەکارێ بێ طبعا Saet 4 heta 6 li Empire Cinema li بس هي دو دقائق اخر لو عنده فيلم سرهر du deqe na gerek em berî زۆر زۆر خوشحالم خۆشحاڵ زۆر سپاس سەرکەوتوو بی سپاس من جەنابی بنێرە. Spas hêvî dikim سپاسی باشتر ئینشەڵڵا. سپاس سلام دیارە- هیوادارم حاضر بن بەخێر بێ سەر سەرم سەر چاو. ئینشاءالله سەر چاو. سپاس بۆ میوانداریەکەت.